خاصتن اے مہواری تو کا یہ روچک نہ بھی شفدا دوبارہ روچانی بدلا یہ بیداری تو حکم ہم شین کے آ سمجھنا ہمیں اے پورا مکمل داشتا کہ اگر تاخیر کا ما تاخرہ ہم گنجائش ہستے بلے اے رمضان بدلا اگر رمضان پورے سال نہ ہو تقریبا پورا نہ ہو سمجھنا تے دیا ہم بدا روچک مجھے یہ سوال ہے سوال پتہ کہ لاسٹ ٹائم لاسٹ ہفتے میں سوالات کیا کہ یک جنی آدمی جو استے کہ لاپ پور بیتے ہیں تو پورے نوہی مانی تو کا یا کیا مچھل روشہ چک کے پیدا ہی پتہ جو استے چیئے تو کا بیتے نپاسے گا تو یک کیش ہے دمی یک جنی نے اگر روچی کی قضا کتا ہوں ان کیس قضا کتا ہی جنی آدمی یا کی مرد آدمی آ یہ رمضانہ کے نبو تاکہ دیمے رمضانہ تھی پورے ان سال پورا بو نو کہ یک رمضانہ کٹے دمی رمضانہ پتہ آ دمی رمضانہ بار بیداری تھی یا کیا نا پیدیا دے گیا یار جی محترم ہر مسلمان کے آ رمضان شریف تو کا چاہے مردین یا جنے آدمی مردین سفر تو قابو تو آئی روچک وارت یا بیمار بو تو آئی روچک وارت جن آدم ہے اوڑا سفر تو قابو یا عام بیماری بو یا ہمیں رمضان تو کا ہمیں بیماری جنینی بیماری یاد کن تو آئی روچک ہوتی وارتا سمجھے نا چونکہ بیماری تو کا یہ روچک ورگی ہے خاص طن اے مہواری تو کا یہ روچک نہ بھی شفدہ دوبارہ روچانی بدلا یا بیدار تو حکم ہم شنگ کے آ سمجھے نا ہمیں اے رمضان خلاصیت آ رمضان آئے گا فیسر فعدت من ایام من اخر دیگر روچان تو کا ہوتی ہم انچو روچ کے آئی فش کفتا ہمیں روچان مکمل بکم ضرور نہیں فیدر پہ مثلا ہفت روچ سمجھے نا آئی فیرڈ بیتا تو ہفت روچ تو کا سمجھے نا آ ہفتے کی یک روچی بیداری سمجھے نا ہفتے کی دو روچ بیداری ہمیں اوڑا تاکہ ہوتی ہفتے روچان مکمل کم یا چنچو روچ کے دہ روچ بیتا گا یا پانچ دہ روچ بیتا گا یا دیگر بیماری ہے تو کا ہم سمجھے نا آئی فضل ہفتے روچ وارتا ہمیں اوڑا ہاں کم مکم کا داران بکم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ ماں سمجھے نا ہمیں فیرانہ نہیں روچہ سمجھے نا بتا تو ماں شعبان ماہ پتہ ہے پھر روچہ پورا مکمل داشتا کہ اگر تاخیر کا ماہ تاخرہ ہم گنجائش ہستے بلے اے رمضان تا آ رمضان نہ داشتن تے آ رمضان فدا آت کو آئیہ ہم گوستے ہیں رمضان روچہ برا نو وشن کا ہمیں رمضان روچگان داری چھے رمضان روچگان بعد فدا آ روچگے بدلہ ہو بیداری فدیہ ہو بیدار اچھا دوئیں جرمانہ دوئیں جرمانہ بھی روچے کے بدلا ہو بیداری اور یک مسکین یا نان ہم بواری نہیں ہر یک روچے بدلا اگر رمضان پورے سال نہ ہو تقریبا پورے نہ ہو سمجھنا فدیہ ہم بدا روچے کے بدلا ہو بیداری اللہ